ته پوءِ ٿي ويو. 11 سن جي ڳالهه آهي، 11 سن تڏهن شاهه ڀٽائي ڇهين وري جو، ستين وري جو شاهه ڀٽائي جو. ته ميان حبيب والد هو جيڪو، ان جو حافظ نور محمد ڪلهوڙي جي فرائي کڻي پئي، ان لکي ميٽي کڻي ويو. چي هن کي پڙها، چي هن کي حافظ کي چي پڙها، علم پڙها، علم پڙها. تڏهن چي علم پڙهان سائين، ڇو نه پڙهائي؟ تڏهن چي لکئي، چي الف. ڪنهن حافظ لکيو؟ چي الف. چي بي، بي پڙهان ڪونه، پڙهي پڙهيو ڪونه. چي تي پڙهي نه، چي پڙهيو ڪونه. اهو الف هيڪو گهڻي، هيڪو الف گهڻو. چي اهڙو ڪر تون حافظ نه پڙهي برابر آ. چي الف اکر من ۾ ڪيو ڪاف ڏين، سي حرف ڌارا هيڪڙو ٻيو ڪين مجن، فرد فنا فضا جو عين عبادت ان، قل هو الله احد تا منجا تت پڙهن، ساده سرين گل کي ڪريا ڪاف. اهي به شاعر، اهي الف کي قرآن جي حديث تي پڙهيو، قرآن لاء چئي مثال ڳالهه، قرآن پڙهيو، مثال اها آواز برابر. ها به شاعر رڪو، ڳالهه کي پوري ڪرڻ ڏي. آيو آهي اهڙا ته شعر شاعري هزارين جڳهه هوندي آهي، جيڪو هڪ ئي قرآن پڙهيو. تو جو الف پڙ بي بي پڙ بي ٿي دريون برتن نه آهي ڪو خدا تا نه کڻن، نه گدو گلو بند، نه گودڙي، نه ڌاڳو ڌڙڪن، چڳل چمڙو چيڪ تي ڪوگڻ ڪين بدن، ترڪ دنيا واج گم اي آد آر فرق ڪيون دئي تن نه گر کي گڏيا ڪا ڪابڙي. هتي قرآن مجيد هجا ته سڄو وڃي. تي پر تي تي تيون توشو تون کا ڌريا نه. اهو ڀٽ ڌڻي ٿو وڃي نه، اهو ڀٽ ڌڻي ٿو وڃي نه. توڪل ڪيان ترو به وائي نه واري، قل هو الرحمن آمنا به اتي پر چڱي پاري گر کي گڏيا ڪا. شريف صاحب جي سندرو تن جوڳين کي جڙيو تن هر سڃاڻي هيڪڙو مڃا تت پڙهيو، لا مقصود في الدارين الا هو گهٽ ۾ گهاٽ گهڙيو، تن کي من ۾ موت مليو سي گر کي گڏيا. گر کي گڏيا ڪا. اهو گر راڻي وارو اهو ساڳي. پوء چي دينو جوڳي رندي جهان ۾ جان نياريون جو جو. شاهه ڀٽائي چيو ته دنيا ۾ الله وارن جي جو نياري، سمجهو، وڏا وڏا روزا، وڏيون وڏيون هستيون ڏٺيون. جينون جوڳي رندي جهان ۾ جان نياريون جو، عقل تو اچون ٿيو هو الا فما هو، مون کي هن مذڪور جي بحث نه ڪئي هو. الحب لله والبغض لله خاصي سندن خوء، خوء معنيٰ عادت، وڃي روبرو ۽ گر کي گڏيا ٿا. اهو رڳو قرآن جو آهي. تي هيون حال پرايو آديسين احوال، ناهي ڪيائون نفس کي ڪري جان زوال، لم تنالوا البر حتيٰ تنفقوا مما تحبون، پاڻ ڪيائون پيمال، نانگا ٿيا نهال گر کي گڏيا ڪافر. ڪي خيون خشيت خوف ۾ ڪيون ڪيني ڪي قتلام، دلين ڌرا الله جي ڪن ڪون ڪلام، آئي ان جي باب ۾ آيت انعام، ان الذين يخشون ربهم بالغيب اي پرور جي پيغام، خطره لاء خام گر کي گڏيا ڪافر. ڪي دالون دون درد جو دل ۾ دکائين، آڻيو آگ عشق جي چقمق چوٽائين، جيء پنهنجو جوش ۾ ٿا پل پل پچائين، العشق نار ما سوي الله اي ماتم مچائين، خطرا دکائين گر کي گڏيا ڪافر. لالون ذڪر رب جو وير نه وسارين، سنياسي سبحان کي سدائين سارين، تسبيح جي تراسي منڪر کي مارين، ۾ رب ۾ ڏيکارين، پر چڱي پارين گر کي گڏيا ڪافر. واهه علي سر واهه. واهه سائين واهه. جي سوادن صبر ذڪيا دريائي گهڻي ابلا ابلا بابت جي سواد صبر سواد سواد صبر راڻي اڙي جلال کا پاجي پاسي ٿيا پري من مراقبي مشغول ٿيا، ڪام طلب ڪري مالا پن من جي پن وڌ وي فلم اجن غير ممنون، سامن سڃ سري پانا ٿيا پري برکي گڏيا ڪاپڙي سواد سنو سنو.